मामा ठंडियां छावां। तारक अजीज ने कोई 40-45 साल पहले एक शेर लिखिया सी और उस तो बाद दूजा शेर नहीं लिखिया। एक ही शेर उहदी हयाती दे विच मौजूद है। अगर उन्हें फरमाइश की जाए तो वही शेर सुनाता है कि एक हस्ती दे रब सच्चे ने रखे दो ना, एक हस्ती दे रब सच्चे ने रखे दो ना, अरशां उत्ते जन्नत रखिया दुनिया उत्ते मां। ते आजम चिश्ती जिन्हां नूं हसाने पाकिस्तान आख्या जांदा है, कहंदे ने मां वर्गा गम खार न कोई, जाने कौन हकीकत मां दी, किसे बाजारों किसे विलायतों नहीं लभदी शफकत मां दी। ते जिस दे पल्ले अमल नहीं कोई, नित वेखे सूरत मां दी, आजम लाख हज्जां तो अफजल एक वार जियारत मां दी। मां वर्गा गम खार ना कोई, सारे फर्ज फरीजियां नालों उच्चा फर्ज मुहब्बत मां दी। ए वेला मुड़ हाथ नहीं आना रही विच इतात मां दी। मां दी कदर अवैस पछाणी, इन्हें समझी अजमत मां दी। आजम नहीं सहाबी बनया जेड़ा छड़ के खिदमत मां दी। आजम नहीं सहाबी बनया जेड़ा छड़ के खिदमत मां दी। आजम नहीं सहाबी बनया जेड़ा छड़ के खिदमत मां दी। अबाब ज़िवकार कादरी साहब आगाज किया नाते नबी तो, दिन हशर दे जदों सवाल होणगे, हामी साडे आमिना दे लाल होणगे। ते मेरा दिल कह रहा सी मैं आख देवां, दिन हशर दा सूरज दी नाल गर्मी, तांबे वांग अल्लाह तपाया होना। वो कैसा दिन होना है? दिन हशर दा सूरज दी नाल गर्मी, तांबे वांग अल्लाह तपाया होना। ना कोई मां प्यो ना आल औलाद कोई, एक दूजे तो हर कोई पराया होना। नफसी नफसी पुकारेगा कुल आलम, हर कोई खौफ दे नाल घबराया होना। ओनू लगना नहीं हशर दा सेक सायम, जिहदे सिर ते मुहम्मद दा साया होना। मैं तू नहीं हशर मैदान अंदर, परेशान सारी कायनात होनी। गल्लां करन वाले गूंगे हो जाने, ओथे किसे तो नहीं गल बात होनी। पर सोने नबी दी बात इमदाद हरगिज, अजमल किथे भी नहीं निजात होनी। गुनाहगारां दा जिथे हुजूम होया, ओथे ही पाक मुहम्मद दी जात होनी। अहबाब इसी वेले कादरी साहब भी ये गुजारिश कर रहे सन, बार बार निदा कर रहे सन, दिन हशर दे जदों सवाल होणगे, हामी साडे आमिना दे लाल होणगे। और ये सारा जमाना एक पासे, हसनैन दा नाना एक पासे। यही वजह इसलिए असी आखने ये सारा जमाना एक पासे, अकमलियत जामियत अफजलियत और कामलियत जैसियां सारियां सिफतां सारियां अजमतां नबी दे पाक बूहे ते हथ बन के खलोतियां ने। ते कहंदियां की ने, ये सारा जमाना एक पासे, हसनैन दा नाना एक पासे। आदम दा खुल्क, शीश दी मार्फत, नूह दी शुजात, इब्राहिम दी दोस्ती, इस्माइल दा सिद्क, इसहाक दी रजा, साले दी फसाहत, लूत दी हिकमत, मूसा दी सख्ती, अय्यूब दा सबर, यूनुस दी इतात, यूशा दा जिहाद, दाऊद दी आवाज, दानियाल दी मोहब्बत, इलियास दा वकार, याहिया दी पाक दामनी, ईसा दा ज़ुहद, सब दा सब एक पासे, हसनैन दा नाना एक पासे। आदम नू खलील किस, आदम नू खलील कलीम ईसा नबी हैं जितने बाकमाल सारे। मिकाईल जिब्रील इंसान पक्खू, कुतुब गौस कलंदर अबदाल सारे। कुर्सी कलम लो महफूज नासिर, ताजो तख्त जाहो जलाल सारे। जो कुछ है कायनात दे विच यारो, जलवा जो भी नूर दा नजर आउंदा, लैके कंडा ईमान दा तोलिए ते भारा पल्ला हुजूर दा नजर आउंदा। ये सारा जमाना एक पासे, हसनैन दा नाना, हसनैन दा नाना एक पासे। कबल इस दे कि मैं सैयदजादे नू दावत नात दियां, अबाब ज़िवकार अज दी महफिल जिक्र आले रसूल दा वसीला और वास्ता है साढ़े प्यारे अली हमजा दी बख्शिश और मगफरत दे लई। और एक ऐसा वाकया आपा बाप दी समाता दी नजर कोड़ करां कि होवां कौन मैं, करां बयान किवे, दस्सां की शान हुसैन दा है। होवां कौन मैं, करां बयान किवे, दस्सां की शान, तवज्जो है, दस्सां की शान हुसैन दा है। इन्ना समझ लो, एक तारीखी वाकया, ऐसा सुच्चा और नादर वाकया तुहाड़ियां समातां दी नजर करना वा
کہ تانوں کدی یہ بھول نہیں سکے گا، حجاج بن یوسف نے حضرت صدیق اکبر دے نواسے عبداللہ بن زبیر نو شہید کروا دیتا، اور پھر ایسے تے بس نہیں کیتی بلکہ ابن زبیر دی لاش نو کفنان دفنان دی اجازت بھی نہ دیتی تے اس لاش نو ایک چوراہے تے لٹکوا دیتا۔ حجاج بن یوسف بدبختان دے اوسے ٹولے ویچو سی جنہاں بدبختان نے امام علی مقام اور آپ دے ساتھیوں نو کربلا بے شہید کیتا سی۔ اگے چل دے ہویا اسے حجاج بن یوسف نے حضرت صدیق اکبر دے نواسے عبداللہ بن زبیر نو شہید کروایا اور پھر آپ دی لاش نو ایک چوراہے تے لٹکوا دیتا۔ مقصد او دا ہے آئی کہ لوگاں دے دلاں وچ او دا خوف تو او دی دہشت بہ جائے، اور دوجا مقصد یہ ہے کہ جدوں اس لاش نو کفنایا نہ جاسی دفنایا نہ جاسی ویلا گزردا جاسی ادھے وچ بدبو پہ جاسی تے لوگ اس لاش تو نفرت کرسن، لوگ اس لاش تو نفرت کرسن۔ لیکن حضرات ایک عجب معاملہ ہویا، جیویں جیویں ویلا گزریا اس لاش چوں صدیق اکبر دے دوترے دی اس لاش دے وچوں بدبو دی بجائے خوشبو نکلن لگ، ہائے ہائے خوشبو نکلن لگ پئی، اور بدبخت جانتا نہیں سی اے لاش کس ہستی دی کس ہستی دے نواسے دی خوشبو نکلن لگ پئی۔ لوگ اس لاش دے آسے پاسے کٹھے ہون لگ پئے اور آکھن لگ پئے، انہاں چ بزرگ کھڑے سن، آکھن لگ پئے اے تے سرکار مدینہ دی خوشبو ہے، اے تے سرکار مدینہ دی خوشبو ہے۔ تاریخ دستی ہے جدوں عبداللہ بن زبیر پیدا ہوئے سی حضرت صدیق اکبر نے اپنے نواسے نو اپنے ہتھاں تے چایا، بارگاہ نبی چ لے کے حاضر ہوئے، آکھیا یا رسول اللہ، اللہ نے بیٹا دیتا ہے، لعاب دہن مبارک عطا فرماؤ۔ سرکار نے بطور گڑتی سرکار نے اپنا لعاب مبارک عبداللہ بن زبیر دے منہ چ پایا۔ حضرات سرکار دے اسے لعاب مبارک دی خوشبو بعد از شہادت بھی عبداللہ بن زبیر دے جسم چو نکل دی پئیے۔ ذرا تصور کرو، ذرا اپنے ذہن دے دریچے کھولو، اس گل تے غور کرو، اے تے نواسہ صدیق با صفائے جنہوں ایک باری زندگی وچ سرکار دا لعاب مبارک ملے آئے، بعد از شہادت بھی او دا بدن مہک رہے آئے تے جڑا نواسہ رسول خدا ہے۔ ہائے ہائے سمجھے نہیں یار، سمجھو دے ایک باری کہہ چڑھو سبحان اللہ۔ اتنے صدیق اکبر دا نواسہ ہے جنہوں ایک باری لعاب مبارک ملے آئے۔ حضرات جڑا نواسہ رسول خدا ہے، جڑا جگر گوشہ جناب سید آئے، جڑا نور علی ہے، نور عین علی المرتضی ہے، اور جڑا اپنے نانے دی زبان چوستا ہے، جدی غذائی لعاب دہن مصطفیٰ ہے، او دا مقام و مرتبہ کیا ہے؟ او دا مقام و مرتبہ کیا ہے؟ اس دا مقام و مرتبہ کیا ہے؟ میرے لکھے چند اشعار اردو دے منقبت امام علی مقام دے اسے حوالے دے نال ہیں کہ وہ میرے آقا کی خوشبوؤں میں رچا بسا تھا، پلا بڑھا تھا، نبی کے کاندھے پہ بیٹھتا تھا، وہ زلف دوتا سے کھیلتا تھا، ڈھونڈا جاتا کبھی جو اس کو وہ کالی کملی سے جھانکتا تھا، ڈھونڈا جاتا کبھی جو اس کو وہ کالی کملی سے جھانکتا تھا۔ حضرت اسامہ بن زید درے سرکار تے حاضر ہوئے، رات دا ویلا سی، سرکار دی در تے دستک دیتی، سرکار باہر آئے، نبی پاک نے ایک وڈی ساری چادر اتے لئی سی تے جناب اسامہ ویکھ دینے کہ چادر بھی وڈی ساری، او دا گہراؤ بھی وڈا سارا تے پھر چادر ہلدی بھی پئی۔ اسامہ بن زید اپنا مسئلہ بھی عرض کردے رہے، نال اس سرکار دی ہلدی چادر نو ویکھ دے رہے، عرض کردے نے یا رسول اللہ اس چادر اچ کی ہے، یا رسول اللہ اس چادر اچ کی ہے۔ سرکار نے چادر دا پلو ہٹایا، اسامہ ویکھ دینے ایک پاسے جناب حسن نے دوسرے پاسے حسین، پھر سرکار نے اسامہ بن زید دے سامنے آسمان وال نگاہ کیتی، آکھیا اے اللہ میں انہاں نال پیار کرنا، تو بھی انہاں نال پیار کر، تے جڑا انہاں نال پیار کرے او دے نال بھی پیار کر۔ ڈھونڈا جاتا کبھی جو اس کو، اسے زمانی میں شعر لکھے ہے، ڈھونڈا جاتا کبھی جو اس کو وہ کالی کملی سے جھانکتا تھا، سوار کاندھے پہ ہو رہا ہے، آغوش میں کبھی سو رہا ہے، نبی کے جلووں کا جو پالا جناب زہرا کا پھول دیکھو، پشت پہ گر سوار ہے تو نانا کے سجدے کا طول دیکھو، پشت پہ گر سوار ہے تو نانا کے سجدے کا طول دیکھو، بس اسی کو محبوب جانتا ہوں، اسی کو مقصود مانتا ہوں، سعادتیں اس کے نام سے ہیں، محبتیں اس کے نام سے ہیں، محبتوں کے سبھی گھرانوں کی نسبتیں اس کے نام سے ہیں۔
شرف کے شہر میں ہر بام و در حسین کا ہے، زمانے بھر کے گھرانوں میں گھر حسین کا ہے۔ فرات وقت رواں دیکھ، سوئے مقتل دیکھ، جو سر بلند ہے اب بھی وہ سر حسین کا ہے، جو سر بلند ہے اب بھی وہ سر حسین کا ہے۔ افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی بھی نہیں تھی حکومت یزید کی، ارے صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا، صدیاں۔ جو میرے کاروانے مودت ہے وہ حسین، جو رازدار کنز حقیقت ہے وہ حسین، جو مرکز نگاہ مشیت ہے وہ حسین، جو تاجدار ملک شریعت ہے وہ حسین۔ صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا۔ قبلہ شاہ صاحب تو پہلے حافظ نوید صاحب آگے نے انہیں مختصر حاضری پیش کر سن، پھر قبلہ شاہ صاحب نے دعوت نہ دے سن۔ تسی بھی ایک ربائی علی حمزہ دی ضرور تواڈے بھی شاہ صاحب تو بات تسی پیش کر تو درود و سلام۔